هذا رجل كتبت له مقدمات كان زمن هيدا مطابق راقت أقل زمن الحيض الجنة، أقل زمن الحيض التي كان زمن هيدا زمن تبت نمله تبت أقل التي كان جنة التي كان زمن هيدا نقلا أيه أي مقدار يوم وليلة أكل جان لكي أرسل تكا دنيا تكا لكي لكي جنة وله ديتي مبقى جنم زاخ دلم لالك گلگل زاخ دلم لالك كتي لكو مزاج جنة پوری گم أيه أكيد بيكم وغالبه أكيد بيكم إتكو بيكين أكيد بيكم غازجا باتيرا غازجا أو سبع تكاباتيرا غاز تربا وأكثره الرئيسون هي الرئيسون زمن هي سيدا الجنة الرئيسون زمن هي سيدا ويا قل هي سيدا الجنة بلياليها مع لياليها الكنول زيدي وجه الكنول زيدي كمنزا يا بشاني الكن بشان الذي كان زمن طهارات الفاظ الدنبازا غدي بين الهيدتين جدوي لماني الدنبازا غدي غنا خبر رفا يا بشان أدلة مقايا من ما ميجي ديلا من بيجوا بكاتين أقل الطهر الذي كان زمن طهارة بين الهيدتين جدوي لماني كنا جابا 15 يوما يا بشان كنام خجدو هي لماني الدنبازا أقل الطهر الذي كان زمن طهارة خجدو هي لماني الدنبازا دي 15 يوما أنا خبر ہے يا بشان آرام كنت بيكم جاب ديدن أبو غازه هي يا جهاد أو 23 يوما تكا ديدن الصرف جاب ديدن الزدي غازه هي يا صربات ولا حتى همنا نجيب وسرن كف إذا هتو زمانة طهارات إذا هتو زمانة طهاران كنان كف تلان أمتشن تنبود هي تيتا أما أمي تيتا ما نتبه بكت تلابت إذا كان ديجا تلا معنى مجد همموانا خاني قبل تفندك إذا كان ديجا تلا هرادنا كنا جنان إذا كان زمانا جن هرادنا أقل النفاذ إذا كان ديجا تلا ديجا علمان يلي أتلان تيجا ما جان ما أبا كلا سوچو ها إذا كان ديجا علما مجد أنكموانا خاني قبل تفندك جبته أنكم تفتك أقل إذا أكيد تكن توبة تلان وقادر إذن غرقبت إيجي ولا تكنياكيسه ولكا كانت إيجي ولا غربودت إيجي ولا نياكيسنان أكما نما بنچانو دي جيه الله كذي كجرالي نغا بغاون بر وارامي كل دي برازان بغاون ها ها ولا أمنا إذا هدو زمانة طهاراتي وصنا هدو طهاراتا وغالبه كنت بيك مدينة إني دلابني 40 يوما ويا برتم نمر رايا وأكثره. Illeettuun zamana gartee dhiiga dhalaa. يوما. Gaaf 60 baatii 2.